دوستو اسين هينئر دادو موري پل تي آهيون پر ڏاڍي برسات آهي ۽ پل تي وڏي برسات آهي ڏسو تان کي ڪجهه ظاهر ئي نه ٿيندو پر وڏي برسات آهي ڏينهن ڏينهن جا هينئر مني رات جو رات گهڻا ٿا ٿين اي ڏينهن جا چار ٿا ٿين پر برسات ايتري جام آ ڪجهه ظاهر نٿو ٿئي ڏينهن جو به رات لڳي پئي آ. هي هينئر اسين مورو پل تي آهيون ۽ موري پل جا هي منظر تان ڏسي سگهو ٿو ڪا شي معنيٰ ناهي ۽ رڳو مينهن آ مينهن آ مينهن آ ۽ جيڪي عوام هئي ڏاڍي رش هئي جيڪي به عوام هئي اها سا گم ٿي وئي ۽ مينهن ڏاڍو تيز آ جام آ. مورو پل تي مينهن وسڻ کان پوء نظارا. وڏي رش هئي عوام هيڏي هيڏي ٿي وئي. ۽ مينهن شديد تمام گهڻو آهي. توهان ڏسي سگهو ٿا مينهن تمام گهڻو آهي. مينهن گهڻو آ صفا ۽ ڏاڍي رش هئي ماڻهو هئا جام پر هينئر سڄي عوام هلي وئي سائيڊ تي ٿي وئي ٽاڪوڙا ٻڌندا هوندو کيوڻ به جام آ ڪٿي آ دٻو؟ هينئر ٿوري جهڪي ٿي آ برسات. ۽ مينهن تمام گهڻو ۽ ڏاڍا ماڻهو هتي انجواء ڪرڻ آيا هينئر پر جي مينهن تيز گهڻو ٿي ويو ۽ ماڻهو سائيڊ تي ٿي ويا آهن. کيوڙ آهي کيوڙ جام آ کيوڙ لڳي ٿي ۽ ڏاڍي رش به هئي آواز ٻڌي سگهو گج گوڙ به آهي. مينهن اڃا وسي پيو ٿو. مينهن اڃا گهڻو ٿيو نه. مينهن جام ٿو وسي. جام مينهن وسيو. هاڻي ڪي ماڻهو ٽين تي پيا چڙهن. ميلي وارا ماڻهو اهي لڪي آيا ڪاڏي واهه هيٺان ڪي پل هيٺان. برسات جام ڏسو ڪيڏو وڏو ڦڙو ٿو ڪري. ها سڄي ڌنڌ ٿي وئي مينهن وسيو آهي نه سڄي ڌنڌ ٿي وئي. مينهن جام آهي ڏسو. ڪجهه ڏسڻ نه ٿي. رات لڳي ٿي رات. مينهن جام وسيو. کيوڻ به جام آ. هينئر اسين هتان موري پل تي آهيون ۽ مينهن وسڻ کان پوء سڄي عوام ڀڄي ڀڄي ٿي وڃي. ڀڄي وئي سڄي عوام. لڪي وئي وڻن جي هيٺان هنن جي هيٺان ۽ هينئر مينهن صفا تيز وسي رهيو آهي موري پل تي هي توهان منظر ڏسي سگهو ٿا موري پل جا ڏاڍو تيز مينهن ٿو وسي موري پل تي ۽ تمام شديد مينهن آهي.